محمد وزيد. اليوم رجعنا لكم مقطع جديد. طبعا رجعنا لكم بعد انقطاع السنة. زيد انضم معنا بالقناة. طبعا سوينا فقرة جديدة اسمها فقرة رمضانية. حتكون الفقرة عبارة عن أسئلة دينية. خلكم مع الفقرة الرمضانية. والحين مع فقرتنا الرمضانية. سؤال اليوم هو: ما هي السورة التي لا يوجد فيها بسم الله؟ يعني السورة اللي ما في بدايتها بسم الله الرحمن الرحيم. وخلكم مع المقطع. طبعا فيديو اليوم راح نسوي القعدة الرمضانية. كل عام وانتم بخير. مبارك عليكم الشهر، خلكم مع المقطع. يا رمضان محلى ايامك، بارك هالمولى وادامك، الجنة تعطر انسامك، ومحلى صيامك محلى قيامك. يا رمضان محلى أيامك، باركها المولى وأدامك، الجنة تعطر أنسامك، ومحلى صيامك محلى قيامك. صحينا يلا نتسحر، وجمعنا على الله أكبر. الله أكبر، الله أكبر. صحينا يلا نتسحر، وجمعنا على الله أكبر. الله أكبر، الله أكبر. وعلى تمرة من إيدك نفطر، وعلى حبك وخيرك وسلامك، محلى صيامك محلى قيامك، المولى يعطر أنسامك. يا رمضان محلى أيامك، باركها المولى وأدامك، الجنة تعطر أنسامك، ومحلى صيامك محلى قيامك. اغمرنا يا شهر التوبة، من فضلك إيمان ومحبة. يا رمضان، يا رمضان. اغمرنا يا شهر التوبة، من فضلك إيمان ومحبة. يا رمضان، يا رمضان. امنحنا من حلوى الروح، داوينا من أي جروح، محلى صيامك محلى قيامك، الجنة تعطر أنسامك. أيامك باركها المولى وأدامك، الجنة تعطر أنسامك، ومحلى صيامك محلى قيامك. يا رمضان محلى ايامك، بارك هالمولى وادامك، الجنة تعطر انسامك، ومحلى صيامك محلى قيامك. يا رمضان محلى أيامك، يا رمضان محلى أيامك، باركها المولى وأدامك، الجنة تعطر أنسامك، ومحلى صيامك محلى قيامك. صحينا يلا نتسحر، وجمعنا على الله أكبر. الله أكبر، الله أكبر. صحينا يلا نتسحر، وجمعنا على الله أكبر. الله أكبر، الله أكبر. وعلى تمرة من إيدك نفطر، وعلى حبك وخيرك وسلامك، محلى صيامك محلى قيامك، المولى يعطر أنسامك. يا رمضان محلى. الحين بعد ما خلصنا القعدة الرمضانية، ايش رايكم فيها؟ حلو ال decoration ماله حلو. قيموها بالتعليقات من 10. بالنسبة للفقرة الرمضانية. الرمضانية، اللي يجاوب صح يثبت تعليقه. الى هنا وصلنا الفيديو، لا تنسوا ال like والاشتراك. مع السلامة، نشوفكم في المقطع الجاي. Oh, no.